سلامات عني هبليز خبركم من فتوات تخطتلتي مدب سابوين تايمس حزيك أدمي حيدة دقايق السراويت من كل خال إيتوبيا زوصم سبر مجلسي نافخم كنا بلينا بفلاي برغاري الجنرال مقبي حيلة بتريز خاصة قبل علي وفرتات برغاري الجنرال مقبي حيلة سقومتي كمزت وصدم زرقوحو مجلسي بسفحونا بخم كنا بلينا كورات فتوات تخطتلتنا نمد لواتنا اسكع فصامة بمصنح كتكتاتلون عدم لايك كومنت شير سبسكرايب مقبار كين زنقع ببزل لكم حابيركم ناتن اجا بخسارات زتدمدمه وفري حادنت ابز بلت حتيو سراويت مكلخال ايتوبيا حزي قدمي حيده دقائق مجلص الزرقحم تحستو ات مجلصي قال بقال سراويت مكلخال ايتوبيا زتتقامم قالات تطقمنا نابخم كنبلينا اتي مجلصي مولو ناي سراويت مكلخال ايتوبيا مخانو كتردولنا ندلي نابزرزرو كنسجر برغاديل جنرال مقبي حيلن تحابرتون بمودب اجوخا بخالينتن وفري حادنت بزبل سيامه زتفلاليو زوباتاتن ورداتاتن كلنا محرا تنكويان مفصم قبل علي زفتنا صنفኛው ጉጅለም سقومتي كام زتوسد سراويت مكلخال ኢትዮጵያ አፍሪጡለም برغاديل جنرال مقبي حيله ادملكم اب تاريخو قونصي ان صمقه نحزب تግራይ ናብ ኩናት ብምእታው بزي ዝኮነ ወተሃድራው ፍልጠት مناسي ናብ ሓዊ ብምእታው ናይ ሙዳ ታሪክ ዘለዎ ፀረ ሰላምን ፀረ ልምዓትን ዘሰጎም እዩ ኢሉም ሰራዊት መከላኸል ኢትዮጵያ ኣብ ማሕበራዊ ገጹ ኣብ ዝፈነው መግለጽ ይሕብር وجه كبير ومزحدمو من أسي نمنتهي هاديمكم بزبل سبب بجملة نيمرشان لمدزلوا بزي فلت دمه من أسي تقري زود مقبي حيله حز دمم مرحتنا بزبلو انفنياتات أبيلو دلاين سلام زخونا من أسي أم حرم هيوتن مقتفى من قصاص مجمارو تفليت اللو كبليم مجلسي سراويت مكلخال إيتوبيا زملاقت أبا زحلف وان أبا زنبرا كوينات سمين بعمايت أشحاز قصور من أسي تقري إن رشنن كرشانو إنا قبرن زود أنا سأليم تاريخ الصحافة مقبي حيلم أبزح زوان ون مسل تكبرنا مفتسامة إنها تنقص عصير كبلون بتري كسو كسمع موكيريوم معرب تقرأي كامل لسيه بزبل حسابة كل التجزين سراويت مكلخال من قصة فيدرال المتقعة فتينو يوم بعصر تتاش عشر حد زوجار من عسيز زود وج أنبي أنتولم نايب على عطوات الرشنون قتلون وج أنت يتساخ علو مسترفة حزد ما كالوت من قدتات اندات تقامي يركب كبلون سراويت مكلخال إيتوبيا نمقبي حيلة بتريخ اسم مقبي حيلة سرق ان اللي بنتن لمود سرحيو كبل زقلس سراويت مكلخال إيتوبيا كابزي بتوسخون أبز حزوان ورق تقراي انا زرفم بأنفت إيرترا أبيلو الناشط أي يركب كبلون اتمقلسي يخصص أبز زبنه إيوادك بسرق ان اللي بنتن فلوت نبرت رح زي خونسم بزسرق زركابو مر ገንዘብ አቢልውን አበ ከተማ አዲስ አበባ ፎቃተ ዝደርደረ ይክብልውን ሰራዊት መከላኸል ኢትዮጵያ አምነሎ ማዕት መግለጽ ይሕብር አበ ዱባይ ፎቃትን መስራህ አበ ቀረባ አዋን ከም ዝተዋዓለም አበ ሶሻል ሚዲያ እንዳተዘረበ ጸንሕ ጉዳይ ይክብልውን ሰራዊት መከላኸል ኢትዮጵያ መግለጽ ይቀጽል ጠንቅ ሰላም ዝኾነ ምግበይ ኃይልም አብናይ በዓሉ ክልል ዘይተገደበ ጥፋት ንምፍጻም ጽንፈኛታት ኃይሊ ከመተሐባበር ገሩ ይጥቀምሎ ክብልውን መንግስቲ ኢትዮጵያ በወገን ሰራዊት መከላኸል ኢትዮጵያ አቢሎ አብዞጽ መግለጽ ሲክሱ ያቀርብ ይኹን በር ወፍረ ሓድነት ብዝብል ስያመ ነቲ ጽንፈኛ አተሐባቢሩም አበዝ ጀመሮ ተንኮያይ ልዑል ዝኾነ ሰብአውን ቆሳውን ክሳራ በጽሕወሎ ክብልውን ሰራዊት መከላኸል ኢትዮጵያ ለማዓንቲ አብዞጽ መግለጽ ይሕብር አበ ደቡብ ጎንደር ምዕራብ ጎንደር ሰሜን ጎጃም ምብራቅ ጎጃም ምዕራብ ጎጃም ከምውን አበ ሰሜን ወሎ ሎኽ መግበይ ዝኾኑ ጽንፈኛታት በዝወልዑ ሓዊ ተለብሊቦም ለው ክብልውን እት መግለጽ ይሕብር በዚ ደማ አበ ክልተ መዓልቲ ጥራሕ 317 ዝተቀተሉም 41 ዝተማረኹ 125 ዝቆሰሉም 27 ኢድ ዝሃቡም
51 بمحرت زاتهم 15 حبريتا انتقبل زتتحازم بدمر 576 ناي سب كسارة بصحو له كبرون سراويت مكلخال إثيوبيا اب مغلصيو وسخو يطقسم كمون حدا متريسس 119 كلاش 46 دحور اصورات شومنت شغوط 22 بومبي 2209 زتفلاليو عينت تتكوستم 28 عتقم مراخب الريدو تشكركرتي باجاج موتور سايكلن كالوت ناوتيون اب تحت قصصر سراويت مكلخال إثيوبيا كم زاتهم مجلس سراويت مكلخال إثيوبيا وسخو يملختم ازي بمغبي حيله حبابارنتن اجوخا بحالاينتن زتعزز صنفኛ ጎጀለም همز الزبالة سبعون نواتون كيسارا قاتيم ولو كبلون مجلس سراويت مكلخال إثيوبيا ملاخت جنرال مقبي حيلس ممعنات بريتوريا كي يتكبر زي جمرو سرقطات كي يتحازن تحتاتنات كي يمتصن سممعنات بريتوريا نخي يتكبر عارتات يقبر كمزلو زتقاس سراويت مكلخال إثيوبيا كابزي بتوساخي محتم بممنطال جزيوم محدار بحيلي كاب سلطان نمقلاي تنكسايسو كبلون انصار مقبي حيلة ابزبصو حزب مجلسي يخصص از مجلس موصو سيعبم امونغو فيدرال منغستن تግራይን ዘሎ ወጥሪ ካሊ መልክዕ ከይሕዝ ካሊ ከቢድ ዝተባሃለ ስጋት አንጸላል ይርከም ብፍላይ ኣብ ዝቅንያት መሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንኣይተ ጌታቸው ረዳ ካብ ስልጣን ዝኣለየሉ ወፍሪ ምግባሩ ሲዕቦም ዳግም ኣብ ትግራይ ካሊ ኩናት ኩልዓዶ ይኾኑ ዝብሉ ስጋታት ብሰፊሑ ከም ስጋት ኮይኖም ክቀርቡ ተራእዮም ነይሮም ይኹን እምበር ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ትማሊ بيت مخرط وكلت حزبي قريبا اب تግራይ ተፈጢሩ ምዘሎ ፖለቲካው ቅልውላው አተሐይዞም በሰላም ዝፈትሐሉ ባይታ ከም ዘሎ ዘመላኽት ሐሳብ ክህቡ ወላቋ አንተ ተራዩ ለማዕንቲ ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ አንጻር ጀነራል ምግቤ ኃይለ ዘውጾም መግለጽ ግን ነቲ ዘሎ ናይ ሰላም ባይታ ዘዓጽ ከይኸውን ስጋት ፈጢሩ ይርከብ መዝ ጉዳይ ተተሐይዞ ካብ ጀነራል ምግቤ ኃይለ ሆነ ካብ መንግስት ትግራይን ሰራዊት ምክልኻል ትግራይ እስከ ሕዚ ዝተውሃበ ምላሽ የለን ከም ዝፍለጥ መንግስት ኢትዮጵያ አዘት ሰራዊት መከላኸል ትግራይ ምስ መንግስት ኤርትራን ምስ አመራር ሐፋኖ ርከብ ይገብሩሎ ዝብሉ ክስታት በተደጋጋሚ ከቀርብ መጽንሖም ዝከር እንትኸውን ለማዓልት ግን በግልጽ ንጀነራል ምግቤ ኃይለ ዝፈለም መግለጽ በመውጻ በትሪክ خصስ ተራይሎም ኣብነ ለማዓልት መግለጽ ሰራዊት መከላኸል ኢትዮጵያ ንዞባ ምዕራብ ትግራይ አካል ክላም ሐረገሩ ከቀርብ መኻሉ ደማ በገለገለ አካላት ከቢድ ነቀፌታ እንዳገጠሞ ይርከብ ተበለበቲ እትናይሎ ማዓንቲ ናይ ሰራዊት مكلخال إثيوبيا مجلس نتي أبي مونغو فيدرال منغستن حزبا ويان حرنت تግራይ مصاين حد عم بتصنح غزيوم محدر نمتياس غبر زلو منقصاص كبير صلوا كي يحدر سغات فطيرو كم زركبون ناي بركز زبول وغنات حساب كوين يركب كوراتن فتواتن تخطتلتنم ابز غداي زلكم حساب كم تلوم مدبقنا نحزبنا بتطقم ملكو اب كومنت كتكافلنا بتحتنا نحاتتم